راجا توهان ڊراما به ڪيا؟ بيشمار سنڌي ميڊيا ۾ ڪافي ڊراما ڪيا. ايڪچوئلي توهان جي جيڪا پرسنالٽي آهي اها هڪڙي سٺي هيرو سان جيڪو آهي سو مشابهت رکندي آهي ۽ توهان کي وڌ ۾ وڌ ڊراما ڪرڻ کپندا پر توهان هوسٽنگ کي وڌيڪ ٽائيم ڏنو. اسلم صاحب چوڻ جو مقصد اهو آهي ته جڏهن به شوبز جي دنيا آهي نه تمام وسيع فيلڊ آهي توهان کي خبر آهي مون سڀ ڪجهه ڪري ڏٺو ايڪٽنگ به ڪئي ماڊلنگ به ڪئي ۽ مان اڃا ماڊلنگ ڪندو آهيان ڪڏهن ڪڏهن منهنجي دل وٽان ڪو گانو هوندو آهي ته آئون پاڻ ٺاهيندو آهيان ۽ هوسٽنگ به ڪئي ڊائريڪشن به تمام گهڻي ڪئي ايونٽس به ڏاڍا ڪيا مون مختلف وڏا وڏا شوز ڪيا ته هوسٽنگ واري جيڪا جيڪا جڳهه آهي يا هوسٽنگ واري جيڪا چونداسين ته جيڪا فيلڊ آهي نه اها ڏاڍي زبردست آهي ان ۾ توهان پنهنجو پاڻ کي مڃائي سگهو ٿا توهان ڪافي شيون سکي سگهو ٿا توهان ڪافي غلطيون ڪري وري انهن غلطين کي نٿا دهرائي سگهو ته اها هوسٽنگ واري جڳهه آهي ايڪٽنگ ۾ تمام گهڻا ايڪٽر مون ڏٺا اهڙا جيڪي اسڪرين تان به ختم ٿي ويا ته هوسٽنگ اها شيء آهي جيڪڏهن توهان پنهنجو پاڻ سان سچ آهيو پنهنجي ڪم سان سچ آهيو توهان سٺا ڪتاب پڙهو ٿا سٺيون موويز اڄڪلهه ته سيريز آهن اچن ٿيون پيون نيٽ فلڪس وغيره تي ڏسو ٿا ته توهان کي سٺي هوسٽنگ ڪرڻ اچي ٿي مان پنهنجي جيڪا هوسٽنگ ڪندو آهيان لائيولي توهان ڏسندا آهيو مان پنهنجي زندگيء کي جيڪو آهي سو رکندو آهيان سڀني جي سامهون ماڻهن جي سامهون جيڪي مون غلطيون ڪيون آهن جيڪي مون مون سان سٺا واقعا ٿيا آهن سٺيون سٺيون ڳالهيون ٿيون آهن اهي سڀ مان اتي رکندو آهيان هوسٽنگ اها هوندي آهي منهنجي. جيڪڏهن توهان کي ڊرامي ۾ ڪو انڌي جو رول ملي توهان ان کي ڪيئن ايڪٽ ڪندو؟ آئون انڌي کي انڌي وانگر ئي ايڪٽ ڪندم چشمو پائي بليڪ وارو انڌي کي انڌي وانگر ئي ايڪٽ نه جي چشمو نه پايو ته؟ نه پايا ته توهان مطلب اها جيڪا باڊي لينگويج آهي انڌي جي اها ته توهان جج ڪئي هوندي. I hope جيڪو انڌو هوندو آهي اهو پنهنجي دل جي اکين سان ڏسندو آهي ۽ پنهنجي من جي اکين سان پوري دنيا کي ڏسندو آهي ۽ ان جون اکيون جا جيڪي پردا آهن ڪافي ڏسو نه ڪافي ماڻهن جون اهڙيون اکيون هونديون آهن جيڪي کليل هونديون آهن پر انهن جي اڳيان انڌيرو هوندو آهي ته انڌي کي اسان اهو نٿا چئي سگهون ته انڌو ٽيڏو ڏسندو آهي اکيون مٿي هونديون آهن يا آئون سڌو ئي ڏسندم پر نظر مونکي ڪجهه ڪونه ٿو اچي جيڪڏهن مان هاڻي ڳالهايان پيو توهان سان ته هڪڙو انڌو ٿي ڳالهايان پيو ۽ مون کي خبر ناهي ته اسلم صاحب ڪٿي ويٺو آ اسلم صاحب ڪيئن ويٺو آ. پروگرام شطرنج جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.